بسم الله الرحمن الرحيم. Fuuldura keenya ji'a kabajamaa tokkotu nu eeggataa jira. Ji'a Qur'aanatu nu eeggataa jira. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. Ji'a kana akkamitti simatuu qabna? يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. Nyaata manaa qofa guuruun immoo, meeshaa manaa jijjiiruun immoo. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. Ilmi baratuun sadarkaa guddaa qaba. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. Ahkaama isa wajjin rarra'u kan akka gaariitti beekuu qabna. فاعلم أنه لا إله إلا الله فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. Insha Allah boruu sharra barannu soommana jechuun maal akka tahe, fadaa'il siyaam, sadarkaa soommana soommanuu qabu maal akka tahe gabaabsinee isinii himna. Manzuumaa of keessaa shirkii fi bid'aa fi khuraafaat of keessaa qabu. Soommana haqiiqi jechuun waan dhuganii fi waan nyaata qofarra of eeguu odoo hin taane, waan hin taane ilaaluurra of eeguu, bakka nuuf halaala hin taane irraa deemuu, waan akkana of eegulleen kunillee soommana jechuun kana. Soommana haqiiqii waan hin taane ilaaluurra of eeguu, waan hin taane dubbaturra of eeguu, waan hin taane tuqurra of eeguu. Fadaa'ilu siyaam, soommana soommanuun sadarkaa inni qabu amantii Islaamaa keessatti gabaabsineeti ilaalla. Sadarkaa soommanni qabu keessaa ka tokkoffaa soommanni kun isaaf wantee tayaaf. Kan lammaffaa arkaana Islaamaa keessaa tokko isa. شرح فصول في الصيام والتراويح والزكاة لفضيلة الشيخ محمد المسال عثيمين رحمه الله تعالى. كتا تكفى. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا على هذه اللقاء ونسأله أن يجعل لنا لقاء مباركا. أبلينكو أبوتيكو إن شاء الله يا ربين كين سبحانه وتعالى جده فندر كين. Ji'a kabajamaa tokkotu nu eeggataa jira. Fuuldura keenya ji'a Qur'aanatu nu eeggataa jira. قال الله جل وعلا: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. Jiini kun ji'a Qur'aanni isa keessatti bu'e. Qur'aanni kun ifa ka tahe. Kanaafuu ji'a kana akkamitti simatuu qabna? Akka amma ummanni keenya godhu yookaan namni irra guddaan godhu nyaata manaa qofa guuruni moo meeshaa manaa jijjiiruni moo akkamiin soommana kana simatuu qabna? Waan kana yoo Rabbiin keenya subhaanahu wa ta'aala jedhe waa'ee kana ilaaluu barbaanne jechuudha. Duraan dursinee Ramadaana kana wajjin kan rarra'u waa'ee Ramadaana kanaa kitaaba gabaabaa wayii isinii qopheessee jira. Kitaaba ulamaan gurguddaan barreessan keessaa kitaaba gabaabaa waa'ee soommanaa kana kanuu himu isinii filee jira. Kitaaba kana inshaallah hanga Ramadaanni seenutti yookaan Ramadaana keessa illee yoo kitaaba kana fixne yoo Rabbi nuun jedhe kitaaba kan wajjin laala jechuudha. Akka beekamutti ilmi baratuun sadarkaa guddaa qaba. Rabbiin keenya subhaanahu wa ta'aala maal jedha? Qul hal yastawi alladhiina ya'lamuuna walladhiina laa ya'lamuun jedha. Warri beekumsa ilmii qabaatanii fi ka hin qabne walqixaa jedhee Rabbiin keenya subhaanahu wa ta'aala nu gaafata. Istifhaam inkaar walqixaa miti. Rabbiin keenya subhaanahu wa ta'aala bakka biratti maal jedha? Yarfa'i Allahu alladhiina aamanuu minkum walladhiina uutul ilma darajaat. Warra Rabbitti amane Rabbiin keenya subhaanahu wa ta'aala yawma alqiyaamaa sadarkaa guddaa kennaaf. والذين أوتوا العلم درجات ورر أمنتي إسلاما علمي برتن درجة قدا إسان رجعون كناف ربي كي سبحانه وتعالى. أقسمت رسول العالم صلى الله عليه وسلم حديث أنس الذي رواه ابن ماجه وحسنه جمع من العلماء ماجلا: طلب العلم فريضة على كل مسلم جلا. بكم سبرتون ورا نمتج مسلمته رت دركما رسول العالم صلى الله عليه وآله وسلم. Kanaafuu ilmii baratuun keessattuu dalagaa cibaadaatii tokko dalaguuf beekumsatu barbaachisaadha. Rabbiin keenya subhaanahu wa ta'aala fa'lam annahu laa ilaaha illallah wastaghfir lidambika jedha. Beeki baradhu ka haqaan gabbaramu Rabbii malee ka biraa akka hin jirre san booda wastaghfir lidambika dalagaa badaa daleeysaniif araarama Rabbi irraa kadhadhu jira Rabbiin keenya subhaanahu wa ta'aala. Kanaafuu ji'a kana ji'a Ramadaanaa kana ahkaama isa wajjin rarra'u kana akka gaariitti beekuu qabna ragaa wajjin. Inshaallah boruu irra barannu soommana jechuun maal akka tahe akkasumas yoo Rabbi jedhee fadaa'il siyaam sadarkaa soommana soommanuun qabu maal akka ta'e gabaabsinee isinii himna barumsaarraa kutaa tokkoffaa keessatti jechuudha. Kutaa tokkoffaadha kaar'aa. ما معنى الصيام لغة؟ صيام صومنا صومنا يجون أكا أفان عربي فتي وهو الإمساك. مصدر صام يصوم صياما ومعناه أمسك. صومنا صيام يجون أكا لغة عربي فتي أفكبودا الإمساك. أقرب كي سبحانه وتعالى مريمين إسين الفوفتي قرأتو تيتيرو ديمتو ربي سبحانه وتعالى مالجئين فكلي واشربي نيادو جنين سنبودو فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا. Jedhiin ana har'a Rabbiif subhaanahu wa ta'aalaa jedhee of qabee jira. Nam tokkollee hin dubbisuu jedhiinii yee Rabbiin keenya subhaanahu wa ta'aala Maryamiin itti hima. Yani lughatan sooma jechuun of qabuudha. Kun akka afaan Arabiffaati. Shar'an shari'aan sooma jechuun maal jechuudha yoo jedhame وهو التعبد لله سبحانه وتعالى بالإمساك عن الأكل والشرب وسائر المفطرات من طلوع الفجر إلى غروب الشمس. صوم jechuun amma soommanni Ramadaana kana sooma jechuun maal jechuudha nuun jedhan عبادة ربي بقول التعبد إلى ربي في عبادة قدودة سبحانه وتعالى ربي قلتي سنف بالإمساك يفقبون ما لنا يفقبنا عن الأكل وأن يعتمر والشرب وأن أقمر وسائل المفطرات أما اللي وأن يعتا في لغاتي كان ألجر وانت صومنا نمر بل سكن الرهند رافقاته maal sooman irraa balleessaa insha Allah barumsa itti aanu keessatti bal'isnee ilaalla. Kitaaba kana keessatti ni dhufa. Yoomirraa min xuluuci ilfajri fajrii lammeessarraa eegalee yookaan diimanna barii yeroo kanarraa eegallee ilaa ghuruubi shams hanga aduu seentutti. Hanga aduu seentutti uf qabuun waan nyaatanirraa waan dhuganii wasaa'il muftiraat waan soomana balleessu. Waan soomana balleessu jechuun حسية في معنوية جرا وان بيكو دندي توكو يو حسية وان أركمو تندو تو دون دندي يو نياتا دوغاتون وروجي رفوانا كنا كنا كان براو وان تاني هاسو حرام لالو حلام درقو وانا كنا كنا رلي وفي ايقرا وسائر مفترات جنتي كهمنا يجون. طيب كنافو صومنا يجون كنا malee kana achi garuu namni tokko nyaatarraa of eegee dhugaatirraa of eegee garuu yoo waan hin taane ilaalu yoo ta'e fakkeenyaaf rakkoo nuti keessa jirru keessaa mana hunda ka seene waan akka televizyoonaa kana ilaalu yookaan feesbuuk illee bananiitti waan hin taane halaala hin taane tokko ilaaluun dubartii qullaa jirtu ilaaluun yookaan fiilmii adda addaa musalsalaa jedhaniitii baasan kana jala deemuun wanti kun hundi wanta haraama ta'e yeroo hunda soomana keessatti min baabi awlaa wa awkad soomana keessatti kan itti abaasu irraa orgamuu qabna waan akkanarraa. Keessatti yeroo Ramadaan dhufu waggaa guutuu rafanitti yeroo soomana qofa eeggatee namni akka quraana hin qaraane ka godhanii jira. شياطين الإنس والجن yeroo Ramadaana qofa eeggataniitii manzuumaa adda addaa baasan. Manzuumaa of keessaa shirkii fi bid'aa fi khuraafaas of keessaa qabu. Manzuumaa of keessaa bid'aa fi shirkii khuraafaas waan adda addaa of keessaa qabu. Kunoo fiilmii adda addaa nuu qopheessan. Musalsalaa jedhanii musalsalaat Ramadaanii jedhanii qopheessan. Kun hundi wanta sooma namarraa balleessu takka waan akkanarraa of eeggachuu qabna. Isaan Rabbi daa'ee haa kennuuf. Kanaaf wasaa'il muftiraat min xuruuci ilfajri ilaa ghuruubi shams kana soomana jechuun kana. Soomana haqiiqi jechuun waan dhuganii fi waan nyaata qofarraa of eeguu odoo hin taane waan hin taane ilaaluurraa of eeguu bakka nuuf halaala hin taane irraa deemuu waan akkana of eegulleen kunillee soomana jechuun kana. Soomana haqiiqii waan hin taane ilaaluurraa of eeguu, waan hin taane dubbaturraa of eeguu, waan hin taane tuqurraa of eeguu kana soomani haqiiqaa. Rabbi keenya haa sodaannu. Rabbi keenya subhaanahu wa ta'aala ayyaaman macduudaa jedhee bara. Ji'a Ramadaanaa kun guyyaa gabaabaadha. Yookaan guyyaa 30 yoo xiqqaate guyyaa 29. Guyyaa 29 kana waan khayri dalayneetii waan Rabbitti nu dhiyeessu kana dalaguu qabna moo waan Rabbi irraa nu fageessu dalaguu qabna? Laa waan akkanarraa of eeguu qabna obboleeyyan koo. Tayyib. Amma qabxiin itti aansee laaluu barbaannu fadaa'ilu siyaam soomana soomanuun sadarkaa inni qabu amantii Islaamaa keessatti gabaabsineeti ilaalla. Sadarkaa soommanni qabu keessaa ka tokkoffaa namtichi soommanoo soommanu soommanni kun isaaf wantee tayaaf isa tiissa. Waan hin taanerraa badii adda addarraa. Soommanni haqiiqaan kana. كما في الصحيح من حديث أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: الصيام جنة فلا يرفث ولا يجهل، وإن امرؤ قاتله أو شاتمه فليقل إني صائم مرتين. رواه البخاري ومسلم. حديث كان كيستي رسول علماء عليه الصلاة والسلام ما ننجلني الصوم جنة، ما ننجلني الصيام جنة. صومنا صومنون وانتين ما افتيا نمي صومنا صومنو فلا يرفث وان انتاني دلقا بدا تهي أكا إنهاصف نكا هندليني. الرفث هو الكلام الفاحش جتش بدا كتيه أو الجماع جن علماء قريب يوكا والروج يريد بلمو كان الراحة فقاته ولا يجهل. أما اللي دلقا بداته وان انتان أكا إنهاصفني. وإن امرؤ قاتله نمني ويدفيته يسوي الجين واللولو برباده أو شاتمه يوكانو إيسا الرفسية قن إيسا الرفس برباده اللي فليقل هاجلو إني صائم إني صائم. أبوان نما صومنا أفاني كابو سوجونا كنا كن هاسو سوج اللي واللولهم برباد جريه اتهادي بسوج رسول الله صلى الله عليه وسلم. حديث كان بخاري كتاب الصيام باب فضل الصيام لكوفسا كما تقوفي بسديت في سقلتم أفرتنو أوليسني. وكذلك مسلم في كتاب الصيام لكوفسا كما تقوفي بتقوفي شلتم تقولتنو هما. كنافو sadarkaa soommanni qabu keessaa tokkoffaan maal inni yoo jenne soommana soommanuun waan badirraa waan hin taanerraa nu eega. Kan lammaffaa soommanni kun arkaana islaamaa keessaa tokko isa. Kunillee fadlii guddaadha, sadarkaa guddaadha. رسول علماء صلى الله عليه وسلم من حديث ابن عمر ما جلني بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وحج البيت وصوم رمضان جلال. أركان إسلاما hundeewwan islaamaa keessaa tokko soommana. Kunillee fadlii guddaa tahuu nu agarsiisa. Athaalisu kan sadaffaa sadarkaan soommanni qabu keessaa Rabbiin subhaanahu wa ta'ala soommana kan ofitti irkise. Dalagaa birarraa adda baasetii yeroo waa'ee soommanaa nuu himu Rabbiin keenya subhaanahu wa ta'ala soommanni kun kiyya anatu ajrii itti kennaafi jedhe. حديث أبو هريرة كيستي قال قال رسول الله صلى الله عليه وسلم: قال الله كل عمل ابن آدم له إلا الصيام فإنه لي وأنا أجزي به. دلقان هندي ابن آدم في إسافي، يعني يون وانا كان دلقي كان أرقت مجريتي لفكامي في جرة إلا الصيام صومنا ملي فإنه لي صومن يكون أنا في وأنا أجزي به، أنا تأجري قداك النافي ربي سبحانه وتعالى. أخرجه البخاري في كتاب الصيام باب هل يقول إني صائم إن شتمه، هل يقول إني صائم إن شتمه لكوسكم تقوفي إبا سقلي فكيستي إيمي. وكذلك مسلم كما تقوفي إبا تقوفي شنتمي تقورة هما. رواية براكتتي كن حديث القرسي جلما مالجان. رواية مسلم: كل عمل ابن آدم يضاعف الحسنة 10 أمثالها إلى 700 ضعفا، قال الله جل وعلا: إلا الصوم فإنه لي وأنا أجزي به. يدع شهوته وطعامه من أجلي. كل عمل ابن آدم يضاعف. دلقان قبرتشي دلقو إساف ربين باي إسي إساف كناف. Alhasanatu asharu amthaaliha. Namichi tokko yoo khayrii tokko dalage isaaf 10 godhatee kudhameeti isaaf kennamaaf. Ilaa 700 di'fa hanga 700 ka ga'e. Qaala Allahu jalla wa rabbiin akkana jedhee illa soom soommana malee. فإنه لي صومن سنانافي وأنا أجزي به. أنا تواجري قد إساف كنا أجري هنقر انجل أمني مالف يدع شهوته وطعامه من أجلي. متشكون فديسا نياتا إساف حلالته أنا بجريت وان إساف كناف أجري قد إساف كنا أجري ربي كي سبحانه وتعالى نهيما. حديث القدسي كستي رواه مسلم في كتاب الصيام. كنافو كن فضلين sadaffaa soommanni qabu keessaa fadliin soommanaa hedduudha. Kan biraa fadlii soommanni qabu keessaa kan sadaffaa dabarsinee jirra. Kan afraffaa fadliin soommanni qabu keessaa shurufkaan namtichi soommana afaani qabu shurufkaan afaan isaa kun atyabu min riixil misk akka gaaritti urgaawa. Shittoo miskirra ka caalu. Riixal miskiin kun shittoo jaalatamaa akka gaaritti urgaawu. رسول علماء صلى الله عليه وسلم من حديث أبي هريرة رضي الله تعالى عنه وخلوف فم السائم أطيب عند الله من ريح المسك. رواه البخاري في كتاب التوحيد ومسلم في كتاب الصيام. رسول علماء صلى الله عليه وسلم شرف كان امتكي صومنا صومنو شرف كان أفان إسان إساق أطيب عند الله من ريح المسك. Akka gaaritti urgaawa. Shurufqaa riixir miskirrallee caala jira Rasuul alamaa sallallahu alaihi wasallam. Namtichi kun Rabbiif jedhee Rabbi sodaatee waan kanarra of eegee afaan kun shurufqaan afaanii kun kan dhufu maal inni yoo garaan isaa qullaa ta'e. Kanarratti ka beekuu qabnu siwaaka fayyadamuun yeroo hundatti jaalatamaadha. Hattaa fi Ramadaan. Ramadaana keessatti illee ganamallee haa ta'u, halkanillee haa ta'u, guyyallee haa ta'u, maghriba durallee haa ta'u, yeroo fedhe hundatti siwaaka fayyadamuun fadlii guddaa qaba, ni heeyyamamaaf nama soommana qabuuf. Namni tokko tokko namni soommana qabu ganama qofatu isaaf siwaaka fayyadama malee zuurii booda siwaaka fayyadamuun isaaf hin ta'u jedhan kun dogoggora inshaAllah itti dhufna. Ka kana orgu hadiisi sahii ka ta'e hin dhufne. رسول علماء صلى الله عليه وسلم سواك فيدمون فضي قد أقبو حديث هدوك يتنوهما حديث عامة كيسة يتشولا كرافيرو هند سومنا كيسة اللي هاتو شرف كاسا بليسوف يو كان شرف كاسا كاس يوش سواك كين يفيدمني ركو إنكابو أكرف سنجريت شرف كاكم كدوفو غران كين يقول لا وان تهفي سواك فيدمني هدوه قوت ما قوت فرع بليسو اندن دينيو Kana qabxii gaariitti beekuu qabna. Namni tokko dogoggora keessa ka seenu keessaa kana. Kanaafuu fadliin kun fadli afraffaa namti soommana qabu shurufkaan isaa akka gaariitti akka urgaa'u laallee jirra. Fadliin kan biraa ka soommanni qabu keessaa kan shanaffaa namti soommanu iimaanaan Rabbitti amanee Rabbi irraa ajira argadha jedheeti namni soommanee Rabbi subhaanahu wa ta'ala badii isaa irra taraaf ni araaramaaf. Hadiisa Hurayraa keessatti ammallee عن النبي صلى الله عليه وسلم قال من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ومن صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه للرسول على ما صلى الله عليه وسلم. من قام ليلة القدر، ليلة القدر كن هل كان تكت رمضان كيف تركمته الشهر أواخر كيف تركمته كان إن شاء الله رب جلتي وأن كان اللي بالإسنتي لعله ربي جلي. من قام ليلة القدر إيمانا واحتسابا كانت كدابته أمنه دابتون كن أجل قدك بجريتي ربي أمنه واحتسابا أجلي كذا كراب نمنا حلال في ولو هنجن ربي را أرجع نمنا وا مسكين ديمي في متكديم تسلين إن الله كديمه نمنا وا اعتكاف سين في متكديم إن الله كسين سلين كسينتو لا ربي الراي أجل أرجع جريت نمني دلقا كان ليلي كان أبته. غفر له ما تقدم من ذنبه. ربي سبحانه وتعالى بدي دبر هند ترافي. ومن صام رمضان إيمانا واحتسابا، نمتي صومنا رمضان صومني ربي تأمني أجر ربي الرار قد جريتي نمني صومني غفر له ما تقدم من ذنبه. بدي إني كان دور دبر سهند إر ترافي كي سبحانه وتعالى. كان حديث كان رسول على ما صلى الله عليه وسلم مهما جدًا. حديث كان رواه الإمام البخاري في كتاب الصوم ومسلم في كتاب المسافرين وقصرها. كنافو فضلين رمضان هدولة، فضلين صدركان رمضان هدولة. كن أمنتي وان برباش كيسا قبابسيني والويارتشيس وان برباني في قفا وانا كنا كاسني جولا. فضل رمضان قبل كيسا تكسني دبلا نمتي صومنا يوم القيامة جنة بلبلة تكون سينا بلبل كنا فلان كن ور صومنا أفاني صومنا قفتو سينا بلبل كنا فلان كنا كسينو نما الدنيا قبرتي صومنا الدميسو قفتو سينا بلبل كنا. رسول على صلى الله عليه وسلم من حديث سهل رضي الله عنه ما رسول على صلى الله عليه وسلم إن في الجنة بابا يقال له ريان يدخل منه الصائمون يوم القيامة لا يدخل منه أحد غيرهم، يقال أين الصائمون؟ فيقومون لا يدخل منه أحد غيرهم، فإذا دخلوا أغلق فلم يدخل منه أحد. أخرجه البخاري في كتاب الصيام باب الريان للصائمين، وكذلك مسلم في كتاب الصيام. رسول على صلى الله عليه وسلم ما جلني إن في الجنة بابا جنة كيس بلبلتك جلاجلا يقال لها الريان جلمت، الريان مكان اسمه الريان جلمت، يدخل منه الصائمون ورنمتج ورسوم من قفتو بلبلك لانسينا يوم القيامة قيا يوم القيامة سد لا يدخل منه أحد غيره. مثال من باب بلبلك لانسينا يقال أين الصائمون؟ فيقومون لا يدخل منه أحد غيرهم. يرو أي ورسهم من أي سجرا يريو قافتم كأنيت بلبلك لانسينا من برا بلبلك لانسينا يورثهم من بلبلك لانسينا بود بلبلي كن نشوف ما جرى الرسول على ما صلى الله عليه وسلم. كن اللي فضلي صدرك صومنون قبو كان إن شاء الله ورتي فير مربي نها قالوا أكل سنجل التريفتي كتاب إن شاء الله لالو بربانو كتاب الشيخ محمد بن صالح العثيمين فصول في الصيام والتراويح والزكاة جلا، فصول في الصيام والتراويح والزكاة جلا. كتاب كان الشيخ محمد بن عثيمين تو قبيسه وإساني جباب سنيتي حلال إسان إنيو أكتاني سنبود إن شاء الله برمسكين كلام مفا وجاتي آنيرو لالو كتاب كان كيسة سينيتشورا. الشيخ محمد بن صالح العثيمين علماء قردا مملكة كيس جراتا كيسة تراني ربي ساني فارارمو مكان ثاني قوتو محمد بن صالح ابن محمد بن سليمان آل عثيمين جرمني بني تميم قوس بني تميم رار كمان إسان كلالة قويا دمي تربة شهر رمضان كيساي رمضان قويا دمي تربة فاقبرتي وقاكم تكوفي بسري في أفرتمي تربتي أكا لكوفس هجرتي دارتني مدينة القصيم في عنيدة إحدى مدن القصيم عنيزة مقالة عنيزة جلمت كيسة دارتني إسان علماء قردا قبرتي برتني إسان كيسا علماء إسان رتي برتن كيسا تقفان كقرآن إسان رتي قرآن أخي إساني كتهن الشيخ معلم عبد الرحمن بن سليمان الدامغ عبد الرحمن بن سليمان الدامغ رحمه الله تعالى إسان رتي قرآن قرآني أكسم اللي أكاتا كتابة يوكان أفان ريفا كم تكبر رئيس إسان رتي برتني. وكذلك الشيخ إبراهيم إسان رتي برتن كيسا الشيخ الأستاذ عبد العزيز بن صالح الدامغ إسان الرت اللي أدب الدادة برتني. شيخني إساني كبراء يني الشيخ علي بن عبد الله كجل من إسان الرت اللي قرآن قرآني. شيخ ابن عثيمين Sheekhni isaan kabiraa irratti qaraa keessa sheekota gurdaan akka gaariitti isaan irraa fayyadaman keessa وهو الشيخ فضيلة العلامة عبد الرحمن بن ناصر السعدي. الشيخ عبد الرحمن ناصر السعدي كن شيخ علماء gurdaa mamlakaa keessatti argaman keessa رحمه الله تعالى du'anii jiranii kitaaba hedduu barreessanii منهج السالكين isaan barreesse وكذلك تفسير قرآن قبري تيسير عزيز الرحمن كتاب كان ثاني بريسي كتاب هدو رسالة أدى كيستو كتاب عقيدة كفقه كلغة كتاب هدو بريسي رحمه الله تعالى. شيخ عبد الرحمن السعدي كان رتي شيخ محمد بن صالح عثيمين سان رتي برتني وكذلك الشيخ كوتي سان ربرتن كيسان كان برايم جناني الشيخ عبد العزيز بن باز رحمه الله تعالى. الشيخ عبد العزيز بن باز سان رتي اللي كتاب الشيخ الإسلام تيمية كيستو كتابة كان سان رتي قرأني كتابه وكذلك سيد البخاري اللي سان رتي قرأني. أما اللي الشيخ محمد أمين الشنقيطي المفسر صاحب أدواء البيان الشيخ محمد أمين الشنقيطي ونجر إنسان كتاب أضواء البيان كجلمن كقبل قام جرومتي كنامتي كان جرو الشيخ محمد أمين الشنقيطي كنت أنجر ربي سارارمو كتاب أضواء البيان كجلم قبل. وكذلك الشيخ عبد العزيز ابن ناصر رشيد شيخ كان رتلي الشيخ ابن عثيمين قراني. وكذلك الشيخ عبد الرحمن الأفريقي شيخ كان رتلي علمي سامبرتا كن هندي شيخ كاس يكون شيخوتي شيخ محمد بن صالح عثيمين كن سارتي برتا يوم ديبنيتي برتوتني شيخ محمد صالح عثيمين ان يجن هدول برتوتني ثاني هدولا كدو النجراني كامل لي لب جرني مجراني مثل الشيخ فكينيا فك الشيخ عبد الله البخاري وكذلك شيخنا الشيخ محمد رمزان الهاجري ولما هدوا لكيسان رتي برتان ولما قردا كيسا كاما جران كيسا يجو. الشيخ محمد بن صالح عثيمين كن رحمه الله تعالى إسان الدنيا كان الرا كديما وكان كدوان أكا هجرة لكوفسا هجرتي كما تقوفي إبا فريفي دمي تقرتي دواني جاء شوال كيستي يجو. شيخ محمد صالح عثيمين كن كتاب الدوب الرئيساني كتاب إسان بالرئيسان كيسا كاقارتي بكم كيسا كتاب شرح الممتع كجرم كتاب فقهتي مجلدة كرشد. وكذلك كتاب إسان بالرئيسان كتاب تفسير القرآن الكريم قرآن تفسيرات أبني. وكذلك كتاب إسان قبل كيسا شرح بلوغ المرام فتح ذي الجلال والإكرام وكذلك شرح عمدة الأحكام. أما اللي شرح كتاب التوحيد محمد عبد الوهاب القول المفيد. أما لشرح الأصول الثلاثة شرح الأصول الستة شرح العقيدة الواسطية كان هند إسان كتاب إسان بالريسان كيسا رسائل تتكو إسان بالريسان كيسا كتاب رسالة الحجاب. أما اللي كتاب إن شاء الله برنو كيس فصول في الصيام والتراويح والزكاة كتاب كان إسان بالريسي إن شاء الله ربي جل كتاب كان وجه لا يجولا ورتي دغيفتي دلق ربي نها قدو والله تعالى أعلم وصلى الله وسلم.